چہ اداں درات شو عرفات صلی اللہ علیہ وسلم۔ ہمے جاگہ شما کوہا گندے علامتی برزا ہستے، اشی گوشنتی جبل الرحمہ۔ ہمے جاگہ آتک، ہمے انداز کوہا، یہ کوہ و کعبہ وتی دیمی کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و اشتات ہمے جاگہ دست برز کتن صلی اللہ علیہ وسلم، دعائی لوٹے، دعائی لوٹے، دعائی، یہ روچا رسول اللہ ورگ نوا۔ مردم وت وتا جوست کنگایا، ایا یا رسول اللہ روچگ یا روچگ نہ؟ چہ مرچی صحبی مئے ہمراہ بیتا۔ ہاں، صحب نمازی کتا مئے گوما، پدا آتکا ظہر عصر ادا نماز کتا، پدا ادا اوشتاتا دست برزا دعا لوٹی، دعا لوٹی، دعا لوٹی۔ لیکن رسول اللہ ہچی نہ وارت۔ وت وتا جوست کنه، شاید ما روچگ نہ، بس رسول اللہ روچگ یا روچگ نہ؟ یکی آت گوشت، ما شمار چارم ہر بر روچگ یا۔ بو یک شیری رسول اللہ ہوشتر سرا دست برز دعا لوٹگے، آت شیری دات۔ ہاں؟ فرسول اللہ شیر زو وارتی، مردم درو چارگا۔ فدرست ذات رسول اللہ روچگ نہ۔ بیگاہ۔ فرسول اللہ یہ روچا روچگ نبی۔ گوشی نهى رسول الله صلی الله علیه وسلم عن صيام يوم عرفة في عرفة۔ یعنی عرفات روچا تو عرفات شتا روچگ مبی۔ کمزور مبی دعا۔ بلے تو طاقت بی، قدرت بی دعا سرا۔ لیکن ما شما حجا نشتگیں، ملکا جائز روچگ بیں؟ عرفات روچا جائز ما شما روچگ بیں؟ حاجیان نہ، ادا مستحب۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دراہیں مسلمان حاجی گوشتگ عرفات روچا روچگ مبے، بلے کمزور نبے، دعا بلوٹے۔ یہ شریف ترین، عظیم ترین، وش ترین روچ ہمی روچے۔ ما رؤي شيطان أصغر ولا أدحر ولا أذل منه من يوم عرفة۔ گوشی، یہ روچ شیطان ہمیں وتی آخری عاجزی ظاہر کن۔ ہاں؟ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما طلعت الشمس خير من يوم العرفة۔ یعنی روچ ہچبر در نیاتکہ چہ شرترین یہ روچا۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، إن الله ينزل إلى سماء عرفات۔ اللہ سبحانہ و تعالی سماء عرفات کئی نازل بی، فيباهي بأهل عرفات أهل السماء۔ يقول: انظروا إلى عبادي أتوني شعثا غبرا ماذا يريدون۔ گوشی رسول اللہ، أفضل الدعاء دعاء عرفة، شرترین دعا، دعا عرفات روچے۔ اللہ سبحانہ و تعالی یک پرشتہ یہ گوشی عرفات واسطہ برو، شے اللہ سبحانہ و تعالی شمئے گناہ معاف کتگا و ہر کس آئی واسطہ شما دعا لوٹتا آیان گناہ معاف۔ یہ مبارکیں روچے، یہ شریں روچے، یہ عظیمیں روچے۔